الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لحضرة حبيبنا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا وقرة أعيننا وثمرة فؤادنا ومعشوقنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات جميع الأنبياء والأولياء والعلماء والشهداء والصالحين وأهل الخير أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرات الساداتنا البدريين والوحديين والهنينين والخندقين والخيبرين وسائر الصحابة رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين. وإلى حضرات السادات المدفونين في هذه البقاع سيما إلى حضرة من اجتمعنا هؤلاء بسببه. الفاتحة. أعوذ بالله من الشيطان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أستغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونوروا قلوبكم وزينوا ألسنتكم بقولي لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 لا إله إلا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. إلى حضرة سيدنا وحبيبنا وشفيعنا ومصطفى محمد صلى الله عليه وسلم، وإلى حضرات أصحابه البدريين والأحديين والخندقيين والخيبريين وبقية الصحابة كلهم أجمعين، وإلى حضرات أمهات المؤمنين، وإلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين كلهم أجمعين. الفاتحة.
بسم الله الرحمن الرحيم الحمد لله الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس لك الحمد يا ربي يا الله يا معبود الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال حمدا يوافي نعمه ويكافي مزيدا يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد ولك الشكر حتى تحب وترضى الله اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صلينا وما خللنا وما ذكرنا وهذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة أولا منا إلى حضرة حبيبنا وشفيعنا ومرشدنا ومنجينا وهادينا وقوة عيننا وثمرة فؤادنا ومعشوقنا مصطفى محمد صلى الله عليه وسلم اللهم آته الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وبعثه مقاما محمودا الذي وعدته اللهم ارزقنا في الدنيا زيارته مرارا وفي الآخرة شفاعته يوم القيامة إنك لا تخلف الميعاد وإلى حضرات أزواجه وذرياته وأهل الخير كلهم أجمعين وإلى حضرات الساداتنا البدريين والأحديين والهنينيين والخندقيين والخيبريين وسائر الصحابة رضوان الله تعالى عن كل واحد منهم أجمعين وإلى حضرات السادات وإلى حضرات أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها أينما كانوا وإلى حضرات السادات المدفونين في هذه البقعة سيما إلى حضرة من اجتمعنا هؤنا بسببه وأصوله وفروعه أجمعين وإلى حضرات مشايخنا مشايخ سلسلة القادرية والنقشبندية والسهروردية والجستية والشاذلية وسائر مشايخ طريقة كلهم أجمعين وإلى حضرة غوثنا ملادنا كتب العالم كتب الكتاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني وإلى سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي وإلى سلطان الخواجة معين الدين السيستي الأجميري وإلى حضرة قطب الزمان سيد علوي المنفرمي وإلى جدي سندي كتب سيد محمد باحسن جمل الليل وإلى جدي صديق سيد عبد الغفور عمر شهاب الدين وإلى جدي سيد عبد القهار شهاب الدين وإلى حضرات أجدادي كلهم بحقهم وبجائهم وبكراماتهم اللهم يسر عسيرنا اللهم يسر عسيرنا اللهم يسر عسيرنا وسخل أمورنا وفرج همومنا وقض حوائجنا اللهم اشفنا واشف مرضانا وأمراض مرضانا وأمراض أزواجنا وذرياتنا شفاء تاما لا يغادر سقما ولا ألما اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته
ولا عيبا إلا سترت ولا مرضا إلا شفيت ولا هما إلا فرجت ولا هما إلا كشفت ولا عدوا إلا قهرت ولا سهرا إلا أبتلت ولا دينا إلا قضيت ولا فسادا إلا صلحت ولا شبابا إلا عسنت ولا حاجة من حوائج الدنيا هي لك رضا ولنا فيها صلاحا إلا قضيتها ويسرتها يا رب العالمين. يا لطيف يا لطيف يا لطيف الطف بنا فإن تيسير العسير إليك يسير. اللهم يسر أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا. سبحان المنفس عن كل مديون، سبحان المفرج عن كل محزون، سبحان من جعل خزائنه بين الكاف والنون، سبحان من إذا أراد شيئا أن يقول له كن فيكون. يا مفرج فرج يا مفرج فرج يا مفرج فرج فرج عنا همومنا وغمومنا فرجا عاجلا برحمتك يا أرحم الراحمين. اللهم إنا ضعفاء فقونا، اللهم إنا أذلاء فأعزنا، اللهم إنا فقراء فأغننا، اللهم اجعل نعمتنا دائما ودولتنا قائما وأولادنا صالحا. اللهم لا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا. اللهم ارحمنا برحمتك التي وسعت كل شيء، واحفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعظمتك نحتال من تحتنا يا أكرم الأكرمين ويا أرحم الراحمين. اللهم ارزقنا دوام العافية، اللهم ارزقنا دوام الغنى، اللهم ارزقنا دوام العزة يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك التي وسعت كل شيء، واحفظنا واحفظ أهلنا واحفظ من تعلقوا بنا واحفظ من معنا يا عفيظ من كل بلاء الدنيا ومصيباتها فتناتها وضيق عيشها وعذاب الآخرة. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا، وخلص من الفتن أسرارنا، واشغل بالاعتبار أفكارنا، واغفر لنا ما سلف من ذنوبنا، وعصمنا فيما بقي من آجالنا، فإن الخير بيدك إنك على كل شيء قدير. يا ودود يا ودود يا ودود يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد، نسألك أن تقضي حوائجنا وأن تكشف قروبنا وأن تعسل مقصودنا وأن تشفي مرضانا وأمراض مرضانا وأمراض من معنا وأمراض من أوصانا بالدعاء وأمراض أزواجنا وذرياتنا وأمراض إخوتنا وأخواتنا الظاهرية والباطنية والجسمانية والروحانية والشيطانية وسائر الأمراض بحقك وبجاه كرامات أولياء الكرام وبحق السادات المذكورين. اللهم وفقنا لما تحب وترضى ولخدمة دينك الإسلام، واهدنا إلى صراطك المستقيم. اللهم احسن عاقبتنا، اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم أعزنا ولا تذلنا ولا تفضحنا في الدارين، اللهم أعزنا ولا تذلنا ولا تفضحنا في الدارين، اللهم أعزنا ولا تذلنا ولا تفضحنا في الدارين. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين. اللهم دمر أعداءنا وأعداءك وأعداء الدين. اللهم شتت شملهم، اللهم فرق جمعهم، اللهم زلزل أقدامهم، اللهم اجعل الدائرة عليهم يا رب العالمين. റഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ അല്ലാഹ്, ഈ മജ്ലിസ് നീ കബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനെ. നാം ആരുടെ നിയ്യത്തോടുകൂടി ഒരുമിച്ച് കൂടി അവരുടെ ദറജനെ ഉയർത്തി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സയ്യിദവരുടെ ദറജ ഉയർത്തി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മറ്റ് സാദാത്യങ്ങളുടെ ദറജനെ ഉയർത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഈ കൂടിയത് സ്വാലിഹായ അമലായി കബൂൽ ചെയ്യണേ അല്ലാഹ്. റബ്ബേ, ഒരുപാട് സാദാത്യങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ മജ്ലിസാണ് റബ്ബേ. അവരൊക്കെ ഹക്ക് ജാബർക്കത്തുകൊണ്ട് ഞങ്ങളൊക്കെ സ്വാലിഹ്യങ്ങൾ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ സകലമായ പാപങ്ങളും വിട്ടുപുറത്ത് മാഫാക്കണേ അല്ലാഹ്. ജീവിതത്തിൽ വന്നുപോയ എല്ലാ പാപങ്ങളും വിട്ടുപുറത്ത് മാഫാക്കണേ അല്ലാഹ്.
റബ്ബേ നന്മയുടെ കവാടം ഞങ്ങൾക്ക് നീ തുറക്കണേ അല്ലാ, തിന്മയുടെ കവാടം ഞങ്ങൾക്ക് നീ അടക്കണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളിൽ മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, ഗുരുവിൽ നാം സ്നേഹിക്കുന്ന നമ്മെ സ്നേഹിക്കുന്ന പലരും റബ്ബേ അവർക്കൊക്കെ നീ മൗഫിറത്ത് നൽകണേ റഹ്മാനെ. അവരെ ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാ, അവരെ ഖബറിലേക്ക് എൻ്റെ സ്വർഗത്തിൽ നിന്നൊരു കവാടം തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാ. ഹിസാബില്ലാതെ അവരെയും ഞങ്ങളെ സ്വർഗത്തിൽ കടത്തണേ അല്ലാ. അവ്വലീങ്ങളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ കടത്തണേ അല്ലാ, അവ്വലീങ്ങളോടൊപ്പം സ്വർഗത്തിൽ കടത്തണേ അല്ലാ. മുത്തുനബിൻ്റെ തൃക്കൈ കൊണ്ട് ഹൗദിൽ കുടിക്കാനുള്ള സൗഭാഗ്യം അവർക്കും ഞങ്ങൾക്കും നൽകണേ അല്ലാ. അർശിൻ്റെ തണൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ, അർശിൻ്റെ തണൽ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റഹ്മുറാഹിമായ അല്ലാ, ഉയർത്തിയ കരങ്ങളെ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ, ഈ ഹായിബായി മടക്കല്ല അല്ലാ. റബ്ബേ ഒരുപാട് പാപികൾ ഇവിടെ ഈ സദസ്സിലുണ്ട് റബ്ബേ, ഒരുപാട് ഉദ്ദേശങ്ങളുള്ളവർ ഈ സദസ്സിലുണ്ട് റബ്ബേ, ഒരുപാട് രോഗികൾ ഈ സദസ്സിലുണ്ട് റഹ്മാനെ. രോഗികൾക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. രോഗികൾ എന്ത് രോഗമാണെങ്കിലും ഷാഫിനിയാണ്, ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളോട് ബന്ധപ്പെട്ട പല രോഗികളുണ്ട്, നമ്മളോട് ബന്ധപ്പെട്ട പല രോഗികൾ ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട് റബ്ബേ. ഷാഫിയായ റബ്ബേ എല്ലാ രോഗത്തിനും ശിഫ നൽകുന്ന റബ്ബേ നീ ശിഫ നൽകണേ അല്ലാ, രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ബന്ധപ്പെട്ട പല രോഗികളാണ് പ്രയാസം അനുഭവിക്കുന്നത്, ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ഈ സദസ്സിലുള്ള പല രോഗികളിന് ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ എന്ത് രോഗമാണെങ്കിലും ഷാഫിയായ റബ്ബേ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. ശാരീരികമായ മാനസികമായ പൈശാചികമായ ബുദ്ധിമുട്ടിന് സലാമത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ഹൃദയ രോഗമുള്ളവരുണ്ട്, കിഡ്നി രോഗമുള്ളവരുണ്ട്, ലിവർ രോഗമുള്ള, കൈകാൽ മുട്ട് വേദന സംബന്ധമായ, ഞരമ്പ് സംബന്ധമായ രോഗങ്ങൾ, അങ്ങനെ പല രോഗങ്ങളാൽ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവർ, പ്രമേയം പ്രഷർ പോലത്തെ രോഗങ്ങളെ കൊണ്ട് ബുദ്ധിമുട്ട് അനുഭവിക്കുന്ന, അങ്ങനെ പല രോഗങ്ങളാൽ പ്രയാസം അനുഭവിക്കുന്ന ഒരു സദസ്സിലുണ്ട്. ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവരുണ്ട്, നമ്മോട് ബന്ധപ്പെട്ടവരുണ്ട്, നാം സ്നേഹിക്കുന്ന നമ്മെ സ്നേഹിക്കുന്ന പലരുണ്ട് റബ്ബേ. നീ പൂർണ്ണ ശിഫ നൽകി ആഫിയത്ത് ആരോഗ്യമായ ഇസിൻ്റെ പൊരുത്തത്തിൽ നൽകണേ റഹ്മാനെ. റഹ്മുറാഹിമായ അല്ലാ, എന്ത് ഷെറുകളാണ് നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാ. സാഹിദീങ്ങളുടെ സിഹറത്തൊട്ടും വാലിമീങ്ങളുടെ ദുൽമനത്തൊട്ടും ആസിദീങ്ങളുടെ ഹാസദനത്തൊട്ടും നമ്മയും നാം സ്നേഹിക്കുന്നവയും കാത്ത് രക്ഷിക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ ഷെറു ദൂരീകരിക്കണേ റഹ്മാനെ, എല്ലാ ബുദ്ധിമുട്ടും സലാമത്ത് നൽകണേ റഹ്മാനെ. മാരകരോഗങ്ങളെ കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ, മാറാവ്യാധി കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ, മാറാ രോഗങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങൾ ആരെയും ഇനി പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. റബ്ബേ റഹ്മാൻ റഹീമായ അല്ലാ, എന്ത് രോഗം ഞങ്ങളിലുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ അറിയാതെ രോഗത്തിൻ്റെ ശിഫ നീ നൽകണേ അല്ലാ. റഹ്മുറാഹിമായ അല്ലാ, കടം കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ, ധനം കൊണ്ട് പരീക്ഷിക്കല്ല അല്ലാ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് കടങ്ങൾ സലാമത്തിലാക്കണേ അല്ലാ, ഞങ്ങളെ കടങ്ങൾ സലാമത്തിലാക്കണേ അല്ലാ. കടത്തോടുകൂടി ഞങ്ങൾ ആരെയും മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. റബ്ബേ പല ഉദ്ദേശങ്ങളുള്ളവർ ഈ സദസ്സിലുണ്ട്, അവരെല്ലാ സദുദ്ദേശങ്ങളും ഹാസിലാക്കണേ റഹ്മാനെ. ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ, കൃഷിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. തദ്രീസ് താലീമ് തൗലീത്ത് ഖുലാലിക്ക് നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ സന്താനങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ, ഞങ്ങളെ ഭാര്യ സന്താനങ്ങളിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ കുടുംബത്തിൽ ഹൈറും ബറക്കത്തും നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ കച്ചവടങ്ങളിൽ, ഞങ്ങളുടെ ജോലികളിൽ, ഞാൻ പ്രവൃത്തിയിൽ, കൃഷിയിലൊക്കെ നീ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. റഹ്മാൻ റഹീമായ അല്ലാ, റാസിക്കായ തമ്പുരാൻ നിൻ്റെ റഹ്മത്ത് ഞങ്ങൾ ചൊരിയണേ അല്ലാ, നിൻ്റെ റഹ്മത്ത് ചൊരിയണേ അല്ലാ. നിൻ്റെ റഹ്മത്ത് കൊണ്ടല്ലാതെ രക്ഷയില്ല. ലാ യൻജു അഹദും മിൻകും ബി അമലി ഹബീബായ ശഫീഉനാ റസൂലുള്ളാഹി തങ്ങൾ ഒരാളും അമൽ കൊണ്ട് മാത്രം രക്ഷപ്പെടുകയില്ല. വലാ അൻത യാ റസൂലല്ലാഹ്, അങ്ങ് രക്ഷപ്പെടുകയില്ല എന്ന് സഹാബത്ത് ചോദിച്ചു. ഹബീബായ തങ്ങൾ പറഞ്ഞു, വലാന ഞാനും രക്ഷപ്പെടുകയില്ല, ഇല്ലാ യതഗമ്മദനി അല്ലാഹു ബിറഹ്മ, അള്ളാഹിൻ്റെ കാരുണ്യം വർഷിച്ചാലല്ലാതെ രക്ഷപ്പെടുകയില്ല. റബ്ബേ എൻ്റെ കാരുണ്യം ഞങ്ങളിൽ വർഷിക്കണേ അല്ലാ, എൻ്റെ കാരുണ്യത്തിൻ്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നോക്കണേ റഹ്മാനെ, എൻ്റെ കാരുണ്യത്തിൻ്റെ നോട്ടം നോക്കണേ റഹ്മാനെ. എൻ്റെ ഹബീബിൻ്റെ തിരുഹദറത്തിൽ ജീവിതത്തിലെത്താൻ പലതവണ എത്താൻ തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. യഖ്ലത്തിലും മനാമിലും ഹബീബിനെ പലതവണ ഞങ്ങൾ കാണിച്ചുകൊണ്ട് റഹ്മാനെ. റബ്ബേ ഞങ്ങളെ കണ്ണുകൾ അതിന് അർഹരല്ലെങ്കിലും നീ കാണിച്ചുകൊണ്ട് റഹ്മാനെ. റഹ്മുറാഹിമായ അല്ലാ, എൻ്റെ കഅബ ഷരീഫിൻ്റെ നഗ്നേത്രങ്ങളെ കൊണ്ട് കാണാൻ, ഹജ്ജ് ഉംറ സിയാറത്ത് ജീവിതത്തിൽ പലതവണ ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീക്ക് നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളോട് ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തവർക്ക് ഇനി നൽകണേ റഹ്മാനെ. റബ്ബേ വിവാഹപ്രായമെത്തിയ സഹോദരിമാരുണ്ട്, സഹോദരങ്ങളുണ്ട്, അനുയോജ്യമായ ഇണകളെ നൽകി സന്തോഷ ജീവിതം നൽകണേ അല്ലാ, സന്തോഷ ജീവിതം നൽകണേ അല്ലാ, സന്തോഷ ജീവിതം നൽകണേ അല്ലാ. റഹ്മാൻ സന്താനങ്ങളില്ലാത്തവരുണ്ട്, സ്വാലിഹായ സന്താനങ്ങളെ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളും ആലിമീങ്ങളാക്കണേ അല്ലാ. റഹ്മാൻ റഹീമായ അല്ലാ, പ്രസവം അടുത്തവരെ പ്രസവം നീ എളുപ്പമാക്കണേ റഹ്മാനെ.
കീറി മുറിക്കുന്ന രോഗങ്ങളൊന്നും ഞങ്ങൾക്ക് ആർക്കും നീ നൽകല്ല റഹ്മാനെ. റഹ്മാനെ, ജീവിക്കൽ ഖൈറാൻ സമയത്ത് ഇസ്സത്തും ആഫിയത്തും നൽകണേ അല്ലാ. മരിക്കൽ ഖൈറാൻ സമയത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് കരുതി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മരിക്കുന്ന സജ്ജനങ്ങൾ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഉച്ചരിച്ച് മരിക്കുന്ന സജ്ജനങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. റബ്ബേ, ഈ ഒരു സംരംഭത്തിന് വേണ്ടി ഒരുപാട് ഒത്താശ ചെയ്തവരുണ്ട്. അവർക്കൊക്കെ നീ ഖൈർ നൽകണേ റഹ്മാനെ. സാദാത്യങ്ങളെ സ്നേഹിച്ച് ഒരുമിച്ച് കൂടിയതായിരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ റബ്ബേ, അവരെ ഞങ്ങൾ ജന്നാത്ത് ഫിർദൗസിൽ മഹാന്മാരോടൊപ്പം ഒരുമിച്ച് കൂട്ടണേ അല്ലാ. റബ്ബേ, അവർ ഒരുപാട് സഹായങ്ങൾ ചെയ്ത സഹായം നീ കബൂൽ ചെയ്യണേ അല്ലാ. സാമ്പത്തികമായി, ശാരീരികമായി, മാനസികമായി സഹായിച്ച ഒട്ടനവധി മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ റബ്ബേ, അവരുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും ഹാസിലാക്കണേ റഹ്മാനെ. അവരുടെ പ്രയാസങ്ങൾ അകറ്റണേ റഹ്മാനെ. ഖൈറും ബറക്കത്തും നീ ചൊരിയണേ റഹ്മാനെ. അവരിൽ ഗൾഫിൽ ജോലി ചെയ്യുന്നവർ ജോലിയിൽ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. സന്തോഷത്തോടെ വരാനും കൂടാനും ഒരുമിച്ച് കൂടാനും തൗഫീക്ക് നൽകണേ അല്ലാ. നിൻ്റെ പൊരുത്തത്തിലാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുമ്മ ജഅൽ ജമ്മന ഹദാ ജമ്മൻ മർഹൂമ وتفرقنا من بعده تفرقا معصوما ولا تجعل اللهم منا ولا معنا شقيا ولا مطرودا ولا محروما. بسم الله اللمان اللمان يا ديان اللمان اللمان يا منان اللمان اللمان يا برهان الأمان اللمان من زوال الإيمان ومن حسد الإخوان ومن شر الشيطان ومن ظلم السلطان. اللهم اهدنا ونجنا من القوم الظالمين. اللهم اهدنا ونجنا من القوم الكافرين. اللهم اهدنا ونجنا من القوم الحاسدين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم لا تردن أيدينا خائبين. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين بفضله صلى الله على محمد صلى الله على محمد صلى الله. اللهم صل على محمد.